شكر الله تعالى سكون اسبر بو اور کوک سٹوڈیو گو تن پٹمس واریا لوک زانن مطلب سوری دنیا زانا این یار میں عشق ملاقات حزن این یار میں عشق ملاقات عشق ملاقات عشق ملاقات لگے عشق ملاقات نازنین یار میں عشق ملاقات بزن اس پکان واتہ پیدل کن جائیں پہ کھا مہ پہ سہ یک دم گاڑ رکاوا تم تہ اللہ تعالیٰ ہن مین عاشق تھمت یہ مین قدر زانا نور محمد کت گھن مہ فلن جائیں واتن نہ کرائے رٹان نہ کھانا یکم تلان گاڑی مز شورب سن طرف اخ عزت حق یہ اتھے پہ بنیا پہ حضرت مے روزگار یہ مے خاندر مز آس بکنگ گھان مے گئی دہ پندہ وری خاندر مز گھان اللہ تعالیٰ نے یہ قدر شناخ شہرس مز تھمت یہ مین قدر زانا مے خاندر مز تھان بکنگ کرت ونسہ مز تھانس بہت ڈیٹ خاندر ڈیٹ رٹ تک تمہ مے کٹ زرے بی نو نو وانا بہت پان وانا من کبت نات نبی وانا پان بہت سٹاٹس پہ مے تم کٹ زرے تھم تم نو نو وانا یہ خاندر مز لگان ونمس تن پہ انشاء اللہ تن پہ زیادہ مطلب قدر کر خلق بیس مطلب مانگ تر اس بوزن سا نازنین یار مین یا کیا کر کور مول نارس دیا نر مول ترام پہ بہت ثور واز ہگو پور سہ سر بنوت ات پٹھن تک مجھے بہت تت مجھے تت انٹرویوس مجھ تھی ونمت یہ تنس بہت انٹرویوس مجھ تھی کیا کر کور مول نارس دیا نر مول مطلب ونکس عام طور کران مطلب یس اللہ تعالیٰ ہن سوز سہ مزس دہ کوینٹل ست کوینٹل اگر امس اکوئی کوینٹل بچائے کنس غریب کور والے نک بنون پن عخرت سہ عخرت میں موجود کیاز کال سان نعمت کھانا صبح نیران واش تم سہ مکلان تھی سن ہس عخرت میں موجود اگر کنس غریب کور وات سہولت کیا مطلب نہ نہ پکان یس یس پن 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 مقدر سہ پن پن پروگرام کران کیا کران کی مطلب اکہ خاندر مجھ مین مجھے خاندر مزے گھان وار کر بہ یوتن چھس نا گھان دنیا گھان خاندر مز گونی یہ اللہ تعالیٰ پن پن رزق تھوت چھکرت کس ڈیٹ وہ ترہ ہاتھ یہ پن پن مقدر مے سور سور پسند مطلب زیادہ پہن اس گیو وفادار موج تک مجھ انجان سب کران نصیحت کرنے حق ادائی سٹھا چین مشکل اگر زو تم لگان پیشکش بہ تھو سہ گوس ماجہ ہند شیر سہ گھس انسانس عمر تہ نک یس مول موج رضی تس خدائے رضی مالس ماجہ گھس کرنے خدمت قدر یس مول موج رضی تس خدائے رضی دنیا پہ سہ موج عخرس پہ پن قبر اگر طور خطر کر کی حاصل تس پن پنہ عملہ جواب دین نازنین کے ترام پیڑ بھی چور واز گوپن دس پا جلدی دے تو پچھو ہو لوگ شو ترام پیڑ بھی چور واز گوپن دس پا جلدی دے تو پچھو ہو لوگ شو بے کے کباب بے کے گشتاب کیا کر کور مول کیا کر کور مول کیا کر کور مول نارس دیا نا